السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا لو نشاء لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين۔ وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم۔ وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بیل و برات و براہندگ و مہروانیں مات و گہار و مئے عزیزیں چک و اولاداں۔ امت ءَ را پیش دارگ بوت کہ شمئے مرچی ئیں اے دور و زمانگ ءَ و پیسر یک روچے ہنچیں اہتا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ساہ ءِ رندا بوتگ انت مشرک۔ و ہمے مشرکانی وتی جندے، ہمے مشرکانی وتی جندے حال و عادت و بود اے بوتا کہ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا قَالُوا قَدْ سَمِعْنَا۔ وقتی کہ آیانی سرا مئے آیت تلاوت کنگ بوتا، وقتی کہ آیانی دیما مئے آیت تلاوت کنگ بوتگا، قرآن بیان کنگ بوتا، گڑا آیاں قرآن قبول کنگ ءِ بدلا چے گوشتا؟ قالوا قد سمعنا۔ گوشتش کہ تئی گپ ما اشکت، تئی قرآن ما اشکت۔ ولو نشاء لقلنا مثل هذا۔ و اگر مئے دل بلوٹی، ما ہم ہمے پیمیں ہبر کرت کنیں۔ پہ ما اے گرانیں خبرے نہ انت، تو اہتا و اے چیزے مارا گوش دارائینے و تئی خیال انت کہ اے قرآن انت۔ اگر مئے دل بلوٹی، ما ہم ہمے پیمیں خبر آورت کنیں۔ و آیانی گوشگ ات کہ ان هذا الا اساطیر الاولین۔ اے دگہ چیزے نہ، اے قرآن دگہ چشیں چیزے نہ کہ پرشی مردم تعجبی و حیرانی اظہار بکن۔ اے کوہنیں دور و زمانگانی قصہ و واقعات۔ اے یک گپے ات آیانی۔ و آیانی دگہ یک گپے ایش ات کہ وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ، اے اللہ، اگر، نو گو خدا ہم خبرش کو، یکے و گپے پیغمبر آرش گو کہ تو چو گوشتا و تو اے پیم کرتا و آ پیم کنے۔ و دگہ یک گپے آیاں براہ راست گوں وتی منا اللہ جندا را گوشت، منتش اللہ وجود دارا۔ وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ، اے اللہ، اگر اے خبر کہ ما اشکنگائیں، اگر اے حقی و چہ تئی جندے طرفائیں، تئیں اللہ اے گپ و قولیں، گڑا ما اشی قبول نہ کنیں، گڑا تو دگہ کارے بکن۔ تئیں خدا اے کارا بکن۔ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ، تو مئے سرا چہ آسمانا سنگے ہورے بگوار۔ اے یک۔ أَوِ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ، یا تو مارا یک دردناکیں عذابے بدے۔ و اللہ رب العزت آیانا پیش داشت۔ دردناکیں عذاب آیانا اللہ پیش داشت۔ بدر میدانا آیانا و آیانی فکرانا و آیانی بنیادانا یک ہنچیں دردے سرا کپت کہ تا قیام قیامت ہر کس کہ آیانی فکر و آیانی راہ مردم ببی، آ اے دردا ماریت۔ بلے ہاں، حقیقتا اے چیزا ہم بزان۔ او پیغمبر، تو آیانا اے گپا بگوش کہ دو صورت ہستن کہ ہمے سبب انت کہ اللہ شمارا عذاب نہ دنت۔ اول چی؟ وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ تو پیغمبر آیانی تہا موجود ئے، چون اللہ عذاب آیانی سرا کیت؟ تئی موجودگی اللہ عذاب آیانی سرا نئیت۔ و ہمے پیما اللہ عذاب آیانی سرا اے حالت نئیت کہ آ چہ اللہ دربار وتی بخشش و معافی لوٹوک بنت۔ وقتی کہ چہ اللہ وتی بخشش و معافی لوٹت، آ وقت ہم آئینی سرا عذاب نہ۔ اگر نہ، اے دگہ صورت حالانی تہا اے تمام حالتی کہ آ لوٹوکاں، اے آئینی سرا پیداگاں و ہر چیز وتی وقت و فرصت سرا ہم آہت و رستہ۔ ماشاءاللہ، اے گپ و خبر دیمترا ہم اشمے بحث و بیانانی تہا کایاں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔